دارا، نبشتہ کار گلزار گچکی۔ سیمی بہر۔ ویل ءِ چار تپاس ءُ جست ءُ پرس ءَ اسکاٹ لینڈ یارڈ پولیس کنت۔ آئی ءِ ڈلے کراچی، بمبئی، بحرین، دبئی ءُ دراہیں ہما پورٹس کہ دارا جلیت، سرانو زوریت ءُ ایر گیجیت، مال چست کنت ءُ ایر کنت، روت جست ءُ پرس کنت۔ معلومداری یکجاہ کنت۔ آ وتی رپورٹ ءَ جاہے گوشیت، گراب ءِ کارداراں مساپرانی ہچ پیمیں مدد ءُ کمک نہ کتگ کہ آ چہ مرگ ءَ برک انت۔ آس ءِ چست بوہگ ءَ کمو دیر ءَ پد کیپٹن ایلسن لائف بوٹے ءَ سوار بوتگ، تتکگ، مساپر سربتگ بوتگ انت کہ نوں چے بکن انت۔ باید ہمیش ات کہ اگاں درائیں لائف بوٹ بشتینتنت، بلے کیپٹن، چیپ افسر، تھرڈ افسر، ریڈیو افسر ءُ یک کیڈٹے انگت گراب ءِ برزا بجلتیں۔ اسکاٹ لینڈ یارڈ پولیس ءِ انویسٹیگیشن کمیٹی کراچی ءَ کیت، ادا روتاکی ہالے شنگ کنت کہ کمیٹی سے روچاں، بزاں 9 تاں 11 مئی 961 ءَ کراچی ءَ جلیت۔ ہما مساپر کہ اے گراب ءِ ویل ءَ گون بوتگ انت، اگاں ایشی ءِ سچگ ءُ بنگرگ ءِ بارہ ءَ اے آس ءِ لگگ ءِ وتی چمدیست ءُ سرگوستاں بیان کنگ لوٹ انت، تہ آ کمیٹی ءِ دیما پیش بہ بنت۔ ڈل ءِ رپورٹ تاکدیم 9 ءَ نبشتہ انت، پاکستانی سرانو ہرکس کہ پیش بوت، آئی ءَ مالی کمک ءِ گپ کت کہ ما تاوان بار بوتگیں، سرکار مئے تاواناں پر بکنت۔ ما سرپد کتنت کہ مئے کار ایش نہ انت۔ یک روچے پنچ مردم اتک، گوشتش، ما پجی ءَ وتی گپاں جنیں۔ کمیٹی ءَ گوشت، یک یک ءَ وتی گپاں بکنئے، بلے سرپد نہ بوتاں۔ ما پولیس لوٹائینت، پولیس ءِ دیما گوشتش، اشاں مئے گپ شری ءِ سرا گوش نہ داشتگ انت۔ ما حیران بوتیں کہ اے چشیں کار کناں۔ ما انڈیا، بحرین ءُ دبئی ءَ پہ جست ءُ پرس ءَ شتیں۔ مئے جست ءُ پرس ءَ اے گپ زانگ بوت کہ آس میل ءِ تہا مزنیں تراکے ءِ سوب ءَ بوتگ۔ البتہ اے پکا نہ بوت کہ تراک پہ قصد کنگ بوتگ یا کہ چہ کسے ءِ ردی ءَ بوتگ۔ اسکاٹ لینڈ یارڈ پولیس ءِ جست ءُ پرس، پٹ ءُ پول ءِ آسر ہچ پہ ہچ۔ تراک کیا کت، چون ءُ چتور کت، پرچا کت، گواچنی روچ ءِ مروچی زانگ، درگیجگ ءُ جہان ءِ دیما پدر کنگ نہ بوت۔ میاربار زانگ بوتاں کہ ناں، بلے اے ویل ءَ دارا ءِ وڑیں مزن بالادیں گرابے 49 فٹ جہلیں آپ ءَ بکینت ءُ زری زیرآپ کت۔ بازینے چورہ، بازینے چکچین ءُ بے برات ءُ گوار کت۔ بازینے ءِ مراد پیلو بوگ ءَ پیش چرائی ءَ پلت انت ءُ بازینے پہ موتک ءُ واہ ءُ زاری ءَ یلہ دات۔ ویل ءِ سالے ءَ پد برٹش ایڈمائرلٹی کورٹ معاملہ ءِ چار ءُ تپاس ءَ کنت ءُ پدر کنت کہ گراب ءِ تہا اینٹی ٹینک مائنے ایر کنگ بوتگ کہ ایشی ءِ سوب ءَ تراک بوتگ ءُ آس لگتگ۔ برٹش سولیسائٹر جنرل سر جان ہابسن آمید گسا گوشیت، گمان ہمیش انت کہ تراک ظفاری ارشکاراں کتگ کہ اشاں چد ءُ پیش ہم برٹش سپاہ ءُ آئی ءِ مال ءُ مڈی نقصان داتگ انت۔ اگاں ما ظفاری آشوبیانی کرد ءَ چمشانکے بدییں تہ پدر بیت کہ اشاں چد ءُ پیش ہم بازیں ارش کتگ۔ Detail of the Incident in the Persian Gulf ءِ نام ءَ رپورٹے ءَ گوشیت، 10 دسمبر 959، بزاں چہ دارا ویل ءَ 2 سال پیش، بی آئی ڈارکا نامی آپی گراب کہ مشکت ءِ تہی کارانی وزیر دیم پہ بمبئی ءَ سپر کنگ ءَ بیت، فرسٹ کلاس کیبن ءَ بمب تراکے بیت۔ آسر ءَ گراب ءِ چار کیبن بن کنت، وزیر ٹپی بیت۔ ہمے سال ءِ مارچ ءِ ماہ ءَ وین گیپوئی نامی گرابے کہ مشکت تہ سلالہ سپر ءَ بیت، ایشی ءِ تہا ہم بمب تراکے بیت۔ 18 جون ءَ بی آئی ڈارکا ءَ بمب تراکے بیت کہ ایشی ءِ سوب ءَ یک مردمے ٹپی ءُ گونڈوے بیران بیت۔ اے دراہیں ویل وتی جاگہ ءَ، بلے چار ءُ تپاسوک، جست پرس کنوک اے گپ ءِ پدر کنگ ءَ سوبین نہ بنت کہ دارا ءِ تراک گواچنی ظفاری آشوب ءُ ارشکاراں کتگ کہ سوب دگرے بوتگ۔ مساپرانی لسٹ ءَ چارئے تہ بازیں نامے انچیں گندگ ءُ زانگ بیت کہ بلوچی انت۔ البتہ اے لسٹ ءَ گوادر ءِ دکہ ءِ نام کہ گراب ادا بداریت ءُ سرانو ایر بگیجیت گندگ نہ بیت۔ چوش کہ آ زمانگ ءَ ادا آفیشلی پورٹ نہ بوتگ، میل ءَ جہلیں زر ءَ داشتگ ءُ سرانو ءُ سامان ایر گیتکگ ءُ چست کتگ۔ پمیشکا ادا ننگر بوگ ءِ ذکر ءُ گپ رپورٹاں گندگ نہ بیت۔ مساپرانی لڑ ءَ سیریل نمبر 8 ءَ زیروک ءِ محمد ءِ نام انت، 21 ءَ ملنگ نامی مردمے، 24 ءَ عبداللہ ءِ شمبے ءُ 31 ءَ رحیم بخش ءِ نام نبیستگ انت۔ لڑ ءِ مطابق ءَ مسز نورجہان نامی زالے گوں سے چکاں یک تپلے ءَ سپر کنگ ءَ انت کہ آئی ءِ نام ءِ دیم ءَ پسنی نبیستگ۔ سیریل نمبر 13، 14 ءُ 15 ءَ حاجی ملنگ، یار محمد ءُ خان محمد کراچی ءِ نام درج انت کہ منی جند ءِ گمان ءَ اے بلوچ بنت۔ ویل ءَ بازیں مردمے رکیت کہ چریشاں یکے حاجی خان محمد ولد عبدالرحمن کسانو تمپ ءِ جاہمنند کہ بحرین تک گوادر ءَ سپر کنگ ءَ بیت۔ حاجی دارے ءِ سرا بیت، گوات آئی ءَ بلو دیان کنت، تیاب ءَ سر کنت۔ حاجی داں 2012 ءَ است ءُ حیات بوتگ۔ ہمے حساب ءَ فیض محمد نامیں مردے گوک مند ءِ جاہمنندے بیت کہ ستکگ ءُ مرتگ۔ چہ رکتگیناں یکے 62 سالگیں شرف الدین نامی عربے کہ انوں دبئی ءِ شپنگ کمپنی ءِ وائس چیئرمین انت۔ چوشکہ اے ویل ءَ بازیں بلوچے ہم مریت، پمیشکا ایشی ءَ بلوچ راجدپتر وتی یات ءُ یادگیر ءَ گوں زیمر درج کنت تانکہ آیوکیں پدریچ ایشی ءَ گیشتر شوہاز بکنت، بزانت ءُ وتی رپتگیں پسگاں یات بکنت۔ پہ مرتگیناں گوں بلوچی زیمر ءَ ہما زمانگ ءَ سوت ءُ شعر پربندگ ءُ الہان کنگ بوتگ کہ ہمائی ءِ برکت ءَ مارا ماں راجدپتر ءَ اے ویل ءِ کسانیں برمشے گوشاں کپیت۔ اے پژدر ءَ ہما زمانگ ءِ نامداریں گشندہ فیض محمد بلوچ سکیں گمناک ءُ دلبریں موتکے جنت کہ ویل آماچانی مات گوار، پت ءُ برات ایشی ءَ سگت نہ کن انت۔ ایشی ءِ اشکنگ ءَ گوں زار جن انت، گریونت، آ موتک اش انت۔ مکہیں مات انت سینہ بریان انت، من شپی پاساں نشتہ حیران انت۔ ہر شپا شار ءِ دامنا پیچیت، ترونگلیں ارساں یک دردے ریچیت۔ گم منا کارچیگا دلا لگ انت، تاسکیں بچانی روگ گران انت۔ واجہ صدیق آزاد اے ویل ءِ پژدر ءَ گوشتگیں فیض محمد ءِ موتک ءِ بارہ ءَ گوشیت، ویل ءِ پژدر ءَ فیض محمد ءِ جتگیں اے موتکی زہیریگ من لوٹت کہ مکران ءِ ناہ ءِ کارجاہ ءِ ڈاکومنٹری ءَ مانی بکناں، بلے پروگرام ءِ گڈی ساہتاں بشیر احمد بلوچ ءَ ایشی ءِ ہوار گیجگ نہ منت کہ چہ ایشی ءِ گوشدارگ ءَ بازیں بلوچ دارا جہاز ءَ بیران بوتگیں وتی کس ءُ وارسانی ترانگ ءَ کپنت، دل کہر بنت، پمشکا من اے موتک ہوار نہ گیتک۔ ابید چہ اے موتک ءَ فیض محمد بلوچ ءَ اے ویل ءِ پژدر ءَ سوتے ہم جتگ کہ ہمے سوت علی محمد سعدآبادی ءَ ہم ہمے طرز ءُ انداز ءَ گوشتگ۔ بیائے دلگوش کنت اے راجدپتری سوتاں۔ قربانوں ہدائے منی بچا پدا بیاری۔ میل ماں دریاہا روکیں تمامیں مہلوک گنوکیں۔ قربانوں ہدا تئی منی بچا پدا بیار۔ دبئی ءِ دریا ءُ ہوریں جوانانی قسمت پاگاساں ہور انت۔ قربانوں ہدائے منی بچا پدا بیار۔ من جیڑاں کہ بایدیں ما اے ویل ءَ گیر بیاریں، ایشی ءِ سوب ءَ بیران بوتگیں وتی مردماں چہ موتکے بیاریں۔ ایشی ءِ آسر ءَ آس ءُ پاگاسانی دپار بوتگیں وتی برات، کس ءُ آزیزاں یات بکنیں کہ اے مئے مردم بوتگاں، مئے ہون بوتگاں، مئے راج ءِ پسگ ءُ بہرے بوتگاں۔ بلے اے ہم جیڑاں کہ ما وتی شریں ایسی سر شمشتگ انت۔ دارا ءِ گار، بیگواہ، ناشناسیں رپتگیں ارواں چون ءُ چتور گیر کاریں، پراہاں چراگے روک کنیں ءُ بوسوچے بن دئیں۔ چما گوا ہندوستان گیش انت کہ ویل ءِ 50 سال سرجمی ءَ بزاں 2011 ءَ آئی ءِ ستکگ ءُ برتکگیں پاگاسانی دپار بوتگیں ارواہاں پہ یاتگیری مراگشے برجم انت۔ ہدامرزیانی ارواہانی شات ءُ آہانی بالادانی آسودگ بوگ ءَ پہ دعائے لوٹ ایت۔ بدنصیبیں دارا گوشے زاناں پہ ویل آماچ بوگ ءَ جوڑ کنگ بوتگ ات۔ گوں زیوس ء ڈک ورگ و پرشگ، بمب تراک ء آماچ بوگ ء پد 10 اپریل 961 ء سہب ء ادار 9:20 ء سیمی و گڈی ویل ء ہما ساہت ء آماچ بوگ کہ وہدے برٹش و یو ایس ٹیم آئرا ٹوچن کنگ و دکہ ء آرگا بنت کہ آ 49 فٹ جہلیں زرا بکیت و زرا زیراپ بیت۔ انچو گمان بیت دارا وتی سوتکالیں دیما کسا پیش داشت نہ کنت۔ آ چہ شرم و لجا زر ء زیراپ بیت۔ سرا آئی ء کٹا ایر کنت۔ جہان ء چماں چیر و اندر بیت۔ پہ دائمی گوست ء کارست و کسہ یے بیت۔ اے ویل ء آس و آپ و پاگاسانی دپار بوتگیں 238 بے میاریں سرانو پہ زند رونت، وہدے کہ 565 وار و جزائی رکتگیں سرانو سرجمیں زندگی ء دارا ء ویل ء بیمناکیں یاتاں گوں گوازین انت۔ دارا نوں ہمے ٹکا بزاں کوآرڈینیٹ نمبر 26 اسٹار 00 N 25 24 اسٹار 00 E آپ ء چیرا ماہیگ و ایدگہ زری ساہدارانی دوارجاہ و ہنکین انت۔ ویلاں پد مدتے ایشی ء سوتکال ء برزا مرتگینانی یاتا و راہگوزی گرابانی راہشونیا پہ چراگے روک کنگ بیت۔ بلے اے چراگ ء روژنائی دارا ء ویلا بیران بوتگیں ارواہاں شات و آنی دیم ترتگیں چماں رژنا کت نہ کنت۔ یک برے ما کہ چہ دنیا ء شتیں، مارا بیاریت اے زمانگ چہ کجا؟ دارا ء بدنصیبی چموداں بندات بیت کہ آ 7 اپریل 961 ء بیگاہ ء ساہت 4 ء وتی ٹہینتگیں وہد و پاسانی مطابق ء چہ دبئی ء دکہ ء رادگ بوت نہ کنت۔ ہمے بیگاہ ء زری شرتگے سرکشیت۔ چول و گورمانی سوب ء آ گوں زیوس نامی مزنیں گرابے ء ڈیک وارت و پرشیت۔ کہ چمے سوب ء کیپٹن چارلس ہلسن آئی ء جہلیں زرا کلیت و دومی روچ ء بزاں 8 اپریل 961 ء بدبہتیں سہب ء 4 بج و 43 منٹ ء تراکے ء سوب ء بن گیپت و 238 مردمانی ساہانی سازا ماں گڈی چیالاں بدل کنت و دومی روچ ء پہ دائمی زیراپ و وتی پشت ء پہ یات کنگ و گیر آرگ ء تہنا راجدپتری تاکے ایر کنت۔ قربان و خدائے منی بچا پدا بیا، قربان و خدائے منی بچا پدا بیا، قربان و خدائے منی بچا پدا بیا۔ جانی میل ما دریا روکے، تمام مہلوکاں نوکے۔ میل ما دریا روکے، تمام مہلوکاں نوکے۔ قربان و خدا تئی منی بچا پدا بیا۔ قربان و خدا منی بچا پدا بیار۔ قربان و خدا تئی منی بچا پدا بیار۔ دبئی ء دریا ء ہوریں، بلے گوشتی جوانانی قسمت گوں ہمے پاگاساں ہوریں۔ دبئی ء دریا ء ہوریں، جوانانی قسمت گوں پاگاساں بلے ہوریں۔ اللہ اللہ، قربان و خدائے منی بچا پدا بیا، قربان و خدائے منی بچا پدا بیا۔ جانی کارانی مدد اللہ ایں، دردانی طبیب اللہ ایں۔ کارانی مدد کنوک اللہ ایں، دردانی طبیب منی اللہ ایں۔ قربان و خدائے منی بچا پدا بیار۔ قربان و خدائے منی بچا پدا بیار۔ مالک من توبہ ایں چمے اللہ ءِ بلے کاراں۔ مالک من توبہ ایں چمے اللہ ءِ گڑا کاراں۔ قربانو خدا تئی منی بچا پدا بیار۔ قربانو خدا تئی منی بچا پدا بیار۔ قربانو خدائے منی بچا پدا بیار۔ قربانو خدائے منی بچا پدا بیار۔ میل ما دریا روکیں، تمام مہلوک گنوکیں۔ میل ما دریا روکیں، تمام مہلوک گنوکیں۔ قربانو یا رب تئی منی بچا پدا بیار۔ قربانو یا رب تئی منی بچا پدا بیار۔ قربانو اللہ منی بچا پدا بیار۔ جانی میل ما دریا سوچانے، منی دانی پلیں ورنائے گڑا مانے۔ میل ما دریا سوچانے، منی پلیں ورنائے بلے مانے۔ قربانو ربے منی بچا پدا بیار۔ قربانو اللہ منی بچا پدا بیار۔ قربانو اللہ۔ History maker.